مەۋجۇت، ئابدۇقادىر ئىلىمجان ئاكا. ئەمدى خىتاينىڭ بۇ سىز توغرىلىق بەرگەن باياناتىغا قارىتا، مەيلى خىتاي دائىرىلىرىگە بولسۇن ۋە ياكى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ياكى بۇنى ئاڭلاۋاتقان ھەر بىر شەخس ياكى ئورگانلارغا بولسۇن، ناھايىتى ھەر تەرەپلىمىلىك قانائەتلىنەرلىك جاۋاب بەردىڭىز دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن باشقا سوئال سوراشقىمۇ ھاجەت يوق. ئەمما ماڭا تەسىر قىلغان بىر نۇقتا، خىتاي دائىرىلىرى ئومۇمىي سىز دەپ ئۆتكەندەك شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىگە ۋەكىللىك خاراكتېرلىك شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى دەيدىغان بىر ئاتالمىش ئويدۇرۇلغان تېررورلۇق تەشكىلاتىنى ئوتتۇرىغا چىقىرىش ئارقىلىق ۋە بۇنىڭ كاتتىبېشى ئابدۇقادىر ياپچان دەپ تۇرۇپ سىزنى ۋەكىل خاراكتېرلىك ئوبرازىڭىزنى خۇنۈكلەشتۈرۈشكە، خەلقئارادىكى سىياسىي ئېتىبارىڭىزنى زېدىلەشكە ئۇرۇنۇۋاتقانلىقى بىر ھەقىقەت. ئەمما مۇشۇنداق تۇرسىمۇ، سىزنىڭ يەنە ئۆزىڭىزنىڭ قەلبىڭىزدىكى ھەقىقىي روھىڭىزنى باتۇرانە، قەيسەرانە ئېكرانلاردا سۆزلەپ، بۇ روھتىن يەنە يانماي، تېخىمۇ ھەقىقەتنى ئوتتۇرىغا قويۇۋاتقانلىقىڭىز ۋە ئىچىڭىزدىكى ئەسلى غايىڭىزنى ئوچۇق-ئاشكارا پۈتۈن دۇنياغا جاكارلاۋاتقانلىقىڭىز شەخسەن مېنى ئەڭ تەسىرلەندۈرىدىغان نۇقتىلارنىڭ بىرى دەپ قارايمەن. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن تېخىمۇ بۇندىن كېيىن زېھنىڭىزگە، پىكرىڭىزگە بەرىكەت بېرىشنى ۋە روھىڭىزغا تېخىمۇ مۇستەھكەملىك ئاتا قىلىشنى تىلەش بىلەن بىرگە، شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىدە ۋەكىل خاراكتېرلىك رول ئېلىۋاتقان ۋە ياكى ئومۇمىي شەرقىي تۈركىستان خەلقىمىزنىڭ مانا مۇشۇنداق ئۆزىنىڭ قەلبىدىكى روھىغا ئىگە چىقالايدىغان بىر روھنى قايسى شەكىلدە يېتىلدۈرۈش كېرەك؟ چۈنكى بۇنى دېيىشىمنى ئالدىنمۇ دەپ ئۆتۈپ كەتتىم. بىز خىتاي مۇنداق دەپ قالىدىكەن ياكى خەلقئارا مۇنداق دەپ قالىدىكەن دېيىش ئارقىلىق قەلبىمىزدىكى ئەسلى غايىمىزنى ئېغىزىمىزدىن چىققان چاغدا باشقىچە يوشۇرۇپ تۇرۇپ، باشقىچە ئىپادىلەشكە كۆنۈپ قالىدىغان بىر ئەھۋال شەكىللىنىۋاتىدۇ. بۇنىڭغا نىسبەتەن سىزنىڭ قانداق تەۋسىيە ۋە ياكى نەسىھەت خاراكتېرلىك ئاخىرقى سۆزلىرىڭىز بىلەن بۈگۈنكى سۆھبىتىمىزنى ئاخىرلاشتۇرغان بولسىڭىز. ئەمدى قېرىنداشلىرىم، بۇ سوئالغا ئاللا رازى بولسۇن. ئاللا ھىدايىتى ۋە پەزلى كەرىمى بىلەن چوڭ مۇئامىلە قىلسۇن ھەممىمىزنى. بۇلار شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنى بۇ دۇنيانىڭ بۈگۈنكى سىستېمىسىغا باغلاپ چۈشىنىۋاتىدۇ. بۇلار ئويلىمايدۇكى، بۈگۈنكى مۇشۇ سىستېما شەرقىي تۈركىستاننى نېمە قىلىۋاتقان؟ قۇل قىلىۋاتقان سىستېما مۇشۇ. بۇنىڭ دۇنيا ئورتاق. بۇ شەكىلدە چۈشىنىۋالساق بولىدۇ، بۇنى چۈشەنسەك بولىدۇ. بۇنىڭ بىر ھەرىكەتنىڭ تەبىئىتىنى، ئۆزىنىڭ شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنىڭ كېلىپ چىقىش تارىخى ۋە بۇنىڭ شەكىللەنگەن بىر تەبىئىتى بار. بۇ ناھايىتى ساغلام بىر تەبىئىتى. بۇ تەبىئىتىنى بۈگۈنكى سۈنئىي ۋەزىيەتكە باغلاپچۇ چۈشىنىپ، ئاندىن ئۆزگەرتىشكە تىرىشىۋاتىدۇ. بولاۋاتقان خاپىلىق ماۋۇ. مەن تەھلىل قىلغان نەرسە شۇ. شۇنىڭ ئۈچۈن بىز خەلقىمىزغا شۇنى دەيمىز. بۈگۈنكى سىستېما بويىچە شەرقىي تۈركىستانچۇ مۇستەقىل بولمايدۇ. بۇ رېجىم، بۇ خەلقئارا بۈگۈنكى سىستېما نېمە دەپتۇ؟ خەلقئارادا شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنىڭ نېمە قىلغان؟ تېررورچى دەپ تىلغا ئېلىنغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى. شۇنىڭ كاتتىبېشى ئىستىقلالنىڭ شۇ مىمىنى بولاپ تۇرىدۇ دەيدۇ. شۇ گەپنى قىستۇرۇپ قىلىپ ئۆتۈپ، ئاندىن بۇلار مۇشۇنى ئويدۇرۇپ چىقارغان. بۇ ئارقىلىق بىزچۇ قارىلايمىز دەيدۇ. مەن ئىستىقلال ئويدۇرۇپ چىقاردى. بۇنى ئادرىيانۇس زېنىس دېگەن مۇشۇنى قوللاپ، شۇ يەردىن تېپىپ، بىرگە ئوتتۇرىدا قويدى دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ خەلقىمىز بۇ يەردە ئاندىن بۇ دۇنياغا ماسلاشسام بولدى دەيدۇ. بىز نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى دەيمىز؟ ئەۋۋەل تۈركىستان ئىسلام پارتىيىسى دەيلى. شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنىڭ كېلىپ چىقىشى شۇ. باشقا ئىسلام ئىسلاھاتچىلار پارتىيىسى دەيمىز، ئاللا پارتىيىسى دەيمىز. يا نۇرغۇن تەشكىلاتلار شۇ مەيدانغا كەلدى. 1960 نەچچىنچى يىل، 61-يىلمۇ قۇرۇلغان خەلق ئىنقىلابى پارتىيىسى بار. ئۇ پەقەتلا ئەمدى ماركسىزمنى ئاساس قىلىپ، سوۋېتلار ئىتتىپاقىنىڭ يېتەكچىلىك قىلغان ئاساستا قۇتۇلۇپ چىقىمىز دېگەنچۇ مۇشۇ ئىدىيە بىلەن قۇرۇلغان بىر تەشكىلات. ئۇ ناھايىتى كەڭ يىلتىز تارقالغان شەرقىي تۈركىستاندا غوللۇق تەشكىلاتلارنىڭ بىرى. ئۇنىڭدىن كېيىننىڭ ھەممىسى 80-يىللاردىن باشلاپ مەيدانغا كەلگەن تەشكىلاتنىڭ ھەممىسى ئىسلامىي روھ، ئىسلامنى چەتكە قاقمىغان ئاساستىكى كىشىلەر تەرىپىدىن شەكىللەنگەن تەشكىلات ۋە قارشىلىق ھەرىكەتلىرى بولۇقلۇق. بۇلارنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستاندا مۇستەقىل دۆلەت قۇرۇش. غايىسى ھەممىسى شۇ. بۇنى نېمە ئۈچۈن خىتاي دۇنياغا جاكارلايدۇ؟ دۇنيا خىتاينى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن، سەن بىزنى قوبۇل قىلدىڭ، مانا قوبۇل قىلمايسەن دەيدۇ. ئۇ دۇنيا نېمە ئۈچۈن قوبۇل قىلدى؟ سىستېما شۇ. مەسىلەن، 1945-يىلدىكى 2-ئاينىڭ 6-كۈنىسىدىن 11-كۈنى يالتا يىغىنى بار. مۇشۇنىڭدا شەرقىي تۈركىستان تامامەن مۇستەقىل ئۇ چاغدا. مۇستەقىل دۆلەت ئۇ. خىتاي يوق ئۇ يەردە. ھېچكىم يوق خىتاي. ئەمما ئۇنىچۇ، شۇ بۈگۈنكى سىستېما خىتايغا بۆلەپ بېرىۋېتىدۇ. چۈنكى غەلىبە قىلغان كۈچلەر ھەممىسى زېھنىيىتى بۇزۇق بولغاندىن كېيىن، ئۇ غەلىبە قىلغان كۈچلەر تەرىپىدىن دۇنيانى بۆلەپ بېرىشتە، ئۈلۈشۈۋېلىشتا شەرقىي تۈركىستاننى خىتاينىڭ تۇپرىقى دەپ بۆلەپ بېرىۋەتكەن. ئېنىڭدىن كېيىن خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستانغا كىرىپ، بىزنىڭ خەلقىمىز قوراللىق سوقۇشۇپ، ئاۋەنىچۇ فەتھى قىلىپ ئازاد قىلىپ بەرگۈلۈك، خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلار ئاۋە شىنجاڭغا چىدۇق بىز دەيدىكەن. گومىنداڭ بىلەن بىز سوقۇشاقلىق. بىز بۈگۈن شۇڭا بۇ زېھنىيەت كۆرۈشىنى ناھايىتى ئېنىق ئىپادىلەپ بېرىشىمىزگە سەۋەب شۇ. خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرى ئاندىن ئۈچ ۋىلايەت ئىنقىلابى دەپ ئېنى ئات قويۇپ، ئېنىچۇ خىتاي ئىنقىلابى، خىتاي كوممۇنىستىك ھەرىكىتىنىڭ تەركىبىي قىسمىغا كىرگۈزۈپ تۇرۇپ، شەرقىي تۈركىستانغا چوڭ نېمە قىلدى؟ كىردۇق دېدۇق. بۇنى تاجاۋۇزچى ئۇ. بىز خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىقىغا قولايلىق يارىتىپ بېرەيلىك. نېمىشقا؟ توغرا بولغان بىر سىياسىي چۈشەنچە، سىياسىي ئىرادە، سىياسىي روھ رەھبەرلىك قىلمىغانلىقى ئۈچۈن بىز خەلقىمىز ئېزىلىۋاتىدۇ. ما چۈشەنچە بىلەن قىلىۋاتىدۇ. بۈگۈنمۇ يەنە شۇ چۈشەنچە بار. بۈگۈن ئېزمە سولتى دەيدۇ. تاجاۋۇزچىلىقنىڭ ئۆزىگىلا قارشى تۇرىدىغان ئىنسان تەبىئىتىدە ۋە ھاياتلىقنىڭ تەبىئىتىدە بار نەرسە ئۇ. بىز شۇڭا بۇ جەھەتتە ئافغان خەلقىنى مىسال كەلتۈرۈپ ئۆتتۇق. رۇسىيە چىقسىمۇ تاجاۋۇزچى ئىدى، ئامېرىكا چىقسىمۇ تاجاۋۇزچى ئىدى. بۈگۈن يالاڭاياق ئاچ، ئاش كۈنلەردە ياشاشقا رازىكى، تاجاۋۇزچىنىڭچۇ جەننەتكە ئايلاندۇرۇپ بېرىشىگە رازى ئەمەس. شۇڭا بىزنىڭ خەلقىمىز ئالدى مۇشۇ سىستېمىنىڭ كۆڭلى يارىغۇدەك شەكىلدە مەيدانغا چىقىپ سىياسىي داۋا قىلساق بىزنى قوللايدىكەن. ئۇنداق بولسا بۇنى قوللىسا شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى دېگەن نەرسە يوق بۇ يەردە. دۇنيا بىرىنچى دۇنيا ئۇرۇشىدا بىر تېگىشتى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا تېگىشتى. 90-يىللاردا تېگىشتى. 2001-يىللاردا تېگىشتى. بۇدا يەنە تېگىشىدۇ. بۇ سىستېم تامامەن 50%، 70% تېگىشمىگەن ھال-ئەھۋال ئاستىدا شەرقىي تۈركىستان مۇستەقىل بولالمايدۇ. شۇڭا بىز مۇستەقىللىق ئۈچۈن دۇنيانىڭ بۈگۈنكى سىستېمىسى بويىچە ئەمەس، دۇنيا چوقۇم تېگىشىدۇ. بىز ئاڭغىچە ئۆزىمىزنى تېگىشتۈرۈپ، مۇستەقىل شەرقىي تۈركىستان سىياسىي روھىنى شەكىللەندۈرۈشىمىز، شۇنىڭغا لايىق ئاپپارات شەكىللەندۈرۈشىمىز، شۇنىڭغا لايىق ھەرىكەت قىلىشىمىز، شۇنىڭغا لايىق ئۆزىمىزنى دۇنياغا جاكارلىشىمىز لازىم دەيدىغان بۇ سىياسىي روھنى تۇرغۇزۇشىمىز لازىم. ئۇ بولسىمۇ شەرقىي تۈركىستان، تۈركىستان خەلقىنىڭ تۇپرىقى، خىتاينىڭ ئۇ يەردىچۇ تۇرۇش ھەققى يوق. خىتاينىڭ ئۇ يەردە تاجاۋۇزچى، مەيلى بالىسى، مەيلى ئانىسى، مەيلى دادىسى، مەيلى ئۇكىسى، قانداق تۇرۇشىدىن قەتئىينەزەر، شەرقىي تۈركىستاندا تاجاۋۇزچى دەپ قوبۇل قىلىمىز. بۇنى تاجاۋۇزچىنى چىقىرىۋېتىش ئۈچۈن مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتى بار. ھەر بىر خەلقنىڭ، بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭلا ئەمەس. خىتاينىڭ شۇنىڭ ئىچىدە ياپون تاجاۋۇزچىلىرى بېسىپ چۈشۈرۈپ تاجاۋۇزچى دەپ قارشى تۇردۇڭ يا، بىز ساڭا نېمىشقا قارشى تۇرمايدىكەنمىز؟ ئەگەر ياپونغا تەسلىم بولغان بولساق، سېنى نەچچە يىل بۇرۇن تەرەققىي قىلدۇرۇپ بولاتتى. ئەمما بۇ يەردە تەرەققىيات مەسىلىسى ئەمەس بۇ. خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدىكى كۈرەش، خىتاي بىلەن دۇنيا ئارىلىقىدىكى كۈرەش، غەربنىڭ ۋە ئامېرىكا باشلىقىدىكى ياۋروپانىڭ ئارىلىقىدىكى كۈرەش مەنپەئەت كۈرىشىگە ئايلانسا بولمايدۇ بۇ. سىستېم كۈرىشىگە ئايلانسا بولمايدۇ بۇ. ئىنسانلىق ۋە غەيرىي ئىنسانلىق ئارىلىقىدىكى كۈرەش بۇ. بىر مىللەتنىڭ زېمىن پۈتۈنلۈكى ۋە ئىگىلىك ھوقۇقىغا تاجاۋۇز قىلىش ۋە بۇنىڭغا قارشى تۇرۇش، ھەققانىيەت ۋە ئادالەتنى بەرپا قىلىش كۈرىشى بۇ. بۇ شەكىلدە چۈشىنىپ، بۇ سىياسىي رەھبەرلەر ئۆزىنى مۇشۇ قېلىپقا بويسۇندۇرۇشى، بۇ شەكىلدە ئۆزىنىڭ سىياسىي ئىدىيىسىنى، سىياسىي روھىنى، سىياسىي ھەرىكىتىنى شەكىللەندۈرۈشى لازىم. بۇ ئىدىيە شۇ يۇقىرىدا دېگەندەك خىتاينى چىقىرىۋېتىپ، تۈركىستان خەلقى ئۆزىنىڭ ئىگىلىك ھوقۇقىغا ئۆزى ئىگە بولغان، ئۆزىنى ئۆزى باشقۇرالايدىغان، ئۆزىنىڭ كىشىلىكىنى، ئائىلىسىنى، جەمئىيىتىنى ئۆزى ئىدارە قىلىدىغان بىر دۆلەتنى قۇرۇپ چىقىش بىزنىڭ شۇ دېموكراتىك كىشىلىك ھوقۇق، ئىنسانىي ۋە ئىسلامىي ھەق ھوقۇقلىرىمىزنىڭ تامامىنى مۇشۇ شەكىلدە ئىپادىسىنى تاپقۇزىمىز. ھە، باشقىلارغا كەلگەن چاغدا ئاپتونومىيە دېسەك ئىنسان ھەقلىرى بولىدۇ. بۇ قانداق، قاچانلىق سىياسىي ئادەم بولىسىلەر؟ بۇ دۆلەت قۇرغانلار، ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە دەۋاتقانلار ھەممىسى بۇنى چۇ ئۇرۇش بىلەن، ساقچى بىلەن، ھەربىي كۈچ بىلەن چۇ قۇرۇپ، ئانىڭدىن كېيىن ئۆزىنىڭ دېموكراتىك كىشىلىك ھوقۇقىنى ئۇ يەردە شەكىللەندۈرۈۋاتىدۇ، قوغداۋاتىدۇ. بىزنىڭ كىشىلىك دېموكراتىيە، ئىنسانىي، ئىسلامىي ھوقۇق ھەقلىرىمىزنىڭ ھەممىسى دەپسەندە بولاۋاتىدۇ. دۆلىتىمىز بولمىغانلىقى ئۈچۈن. بىز دۆلىتىمىزنى قۇرۇش ئارقىلىق بارلىق ھەق ھوقۇقلىرىمىزغا ئاندىن ئىگە بولالايمىز. بۈگۈن ئاپتونومىيەنىڭ گېپى چىقىۋاتىدۇ ئەمدى. شۇنداقمۇ؟ قېرىنداشلار، ئاپتونومىيە دەيدىغان، ئىزدەيدىغانلار بولاپ قالسا، ئاپتونومىيە بارسا چىركەتسۇن، بىز بەل تېپىپ بېرىلى، ماڭا تېلېفون قىلسۇن، چىركەتسۇن. بۈگۈن خىتاي شەرقىي تۈركىستاندا بارلىق مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەۋاتقان جىنايەتنى ئاپتونومىيە ئىسمى بىلەن ئىشلىتىشنى، ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەن ئىسىم بىلەن، قازاق ئوبلاستى، قىرغىز ئوبلاستى دېگەن ئىسىم بىلەن ئىشلەۋاتىدۇ جىنايەتنى. يەنە بۈگۈن ئاپتونومىيە ئىزدەيمەن دېگەن كۈنىڭ چىشىنى تۆكۈپ، ئاشۇ چىشىغا پوشوت چىش سەپ قويساق بولدى بۈگۈنغا. ئۇنداق دەيدىغان ئىش يوق، ھېچكىمنىڭ ھەققى يوق. بۇ ھەققى ئەمەس ھېچكىمنىڭ. مانا مانا شەكىلدە ئايدىڭلاشتۇرۇۋالدى. يوق نەرسىدىن بىر يەرنى چىقىرىپ، بىر-بىرىمىزگە ھۇجۇم قىلىدىغان چوڭ مەيدان ھازىر بولمايدۇ. ئىرادىمىز بولسا، ئەي خىتاي، سېنى بىز چىقىرىۋېتىمىز ئاللانىڭ ئىزنى بىلەن. مەن بۇ يولدا ئۆلۈپ بولدۇم. مېنىڭ ئىسمىممۇ، جىسمىممۇ يوق. ئەي خىتاي، شەرقىي تۈركىستان دېگەن تۇپراق، يەنى ئاتالمىش شىنجاڭ دېگەن تۇپراق سېنىڭ ئەمەس، سېنىڭ ھەققىڭ ئەمەس. نېمە ئۈچۈن يا سېنىڭ ھەققىڭ بولمىغان يەردە تۇرىسەن؟ نېمە ئۈچۈن مېنىڭ دەيسەن؟ بۇنى سەن مېنىڭ دېگۈزەلمەيمىز. دېگەن ما ئىرادىگە ئۈچۈن كۈرەش قىلىشىمىز كېرەك. بۇ يەردە يوق ئىشىدىن بىر-بىرىمىزنى ئەيىبلەپ، بىر-بىرىمىزگە ھۇجۇم قىلىپ، بىر-بىرىمىزگە قارشى، بىر-بىرىمىزنىڭ ئېتىبارىغا، ئىززەت-شەرىپىگە ھۇجۇم قىلىدىغان سۆز-ھەرىكەتلەردىن ھەممەيلەن مەندىن باشلاپ، مائارىپتىن باشلاپ، ئۆلىمادىن باشلاپ، پۈتكۈل قۇرۇلتايدىن باشلاپ، ھەممىمىز بۇنىڭغا ئورتاق دىققەت قىلساق بولىدۇ. ھەممىمىزچۇ مەن دېيىۋالساق بولمايدۇ. مەن، مەننىڭ بولۇشى سىلەر ھەممەيلەن بىر يەرگە كەپ بولۇپ، مەن بىز بولساق بولىدۇ. شۇ ئارقىلىق بىز دېگەن نېمە دېگەن؟ شەرقىي تۈركىستان دېگەن. شەرقىي تۈركىستان مەسىلىسى ئۇيغۇر مەسىلىسى ئەمەس. تاياق يېيىش، ئاچ قېلىش، يالىڭاچ قېلىش كۈرىشى ئەمەس. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى تاجاۋۇزچىلىقىغا قارشى ئىگىلىك ھوقۇقىنى بەرپا قىلىش، شەرقىي تۈركىستاننى ئىگىلىك ھوقۇقلۇق بىردىنبىر دۆلەت قىلىپ قۇرۇپ چىقىش كۈرىشى بۇ. بۇنىڭغا ھېچقانداق كىشى تۈزىتىش كىرىشكە يول قويمايمىز، ئۆزگەرتىشكە يول قويمايمىز. شۇڭا شەرقىي تۈركىستاننىڭ بەش ئانا پىرىنسىپىنى ئۆزگەرتىدىغان ھەر قانداق بىر خىتاي، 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 خىتاي ئىشلەيدىغان مۇناپىق خائىن دەپ بىلىمىز. ئۇ بولسىمۇ شەرقىي تۈركىستاننىڭ ئىسمىنى، جىسمىنى، خاراكتېرىنى، دۆلەت بايرىقىنى، دۆلەت گېربىنىگىچۇ ھېچقانداق كىشىنىڭ تېگىش ھەققى يوق. بۇنىڭغا يول قويالمايمىز. مۇشۇ بەش نەرسىنىڭ ئىچىدە تۇرۇپ مېنى قوبۇل قىلماسلىقىڭىز مۇمكىن. تەشكىلاتلار، تەشكىلاتلار، تەشكىلاتلارنى قوبۇل قىلماسلىقى مۇمكىن. ئەمما بۇ قوبۇل قىلمىغانلىق، ئەمما ما بەش نەرسىنى تېگىشكە رۇخسەت ئالغانلىق، ئىزنى ئالغانلىق، بۇنىڭ بىلەن ئويناشقانلىق ئاڭلىمىغا كېلىپ، بۇنىڭ بىلەن ئويناشساڭلار بولمايدۇ. بىز مۇشۇ بەش پىرىنسىپنى قوغداش، شۇنى دۆلەتكە ئايلاندۇرۇش ئۈچۈنچۇ مۇشۇ نۇقتىدا بىر ئارىغا كېلىشىمىز لازىم. مۇشۇ نۇقتىدا تۇرۇپچۇ خىتايغا قارشى تۇرۇشىمىز لازىم. مۇشۇ نۇقتىنى دۆلەتكە ئايلاندۇرۇشىمىز لازىم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئاللا رازى بولسۇن. ئۆمرىڭىزگە بەرىكەت، تېنىڭىز ۋە ئەقلىڭىزگە تېخىمۇ ئامىن، ئامىن. تىلەيمەن. يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ئاللا ھەممىمىزنى سالامەت قىلسۇن. ئاللا ئامىن، ئاللا رازى بولسۇن.